ائين وڻ جي اوٽ ۾ هڪڙا چار همراهه مليس. ان جو حليو ڏسي سمجهي ويو ته همراهه بگڙيل آهن. ڀرسان پهچي چيائين السلام عليڪم. وعليڪم السلام. محمد حضرت پڇيو ڪير آهيو؟ شڪاري آهيون. چور پاڻ کي شڪاري سڏيندو آهي، پاڻ شڪاري آهيون. چور اڃا ٻيو به چوندو هو. چور چوندو هو موسيء جو مال منهنجي لاء حلال آهي. هاڻي هي چور سڏجي ٿو. جيڏو مال ٿو کڻي اهو موسي. هن کان پڇندو تون ڪير آهين؟ سوچيندي جيڪڏهن ٻڌايان ٿو ته محمود غزنوي آهيان ته اڪيلو هٿ آهيان ته ڪتي ڪندا تلڻ. مان به شڪار ڪيان. مون سان ڄڻ ڳالهه ٻڌو، توهان چار ڄڻا هو، مان اڪيلو ٺهان ڪونه ٿو، مون کي به پاڻ سان گڏ کڻو ته گسياري ڪري گڏجي گاهه چونڊيون. محمود غزنويء کي چيو ته ڳالهه ٻڌ، اسان جيڪي چار ڄڻا هون سي چئني جو ڪونه ڪو ڪم آندو آهي. هجين تون به مهانڊو مڙس، هجي ڪو تنهنجو ڪمال ته توکي به کڻو. انهن جو بدن جو پهريان توهان ٻڌايو توهان جو ڪهڙو ڪهڙو ڪمال؟ هڪڙي جو سائين منهنجو ڪمال اهو آهي ته ڪتو ڀونڪ ڪري ته مون کي خبر پئجي ته ڪتو ڇا ٿو چوي. وڏو ڪمال. ٻئي چيو ته منهنجو ڪمال اهو آهي ته ڀت جي ٻاهران هلي ڦيرا خبر پئجي ته مال ڪاٿي پيو. ڪمال وڏو آهي. ٽئين چيو ته منهنجو ڪمال اهو آهي ته ڀت ڀلي ڪيڏي به وڏي هجي ڇلانگ ئي هڪڙو هڻندس چوري ڪري ويندس. ڪمال اهو وڏو آهي. چوٿين جو ته منهنجو ڪمال اهو آهي ته هڪڙو دفعو زندگيء ۾ ڏسان ته وري وسرندس نه. ڪمال اهو وڏو آهي. هن کان پڇيو تنهنجو ڪمال؟ چي منهنجو ڪمال سائين وزير اچو. چي منهنجو ڪمال ٻار. تنهنجو ڪهڙو ڪمال آهي؟ چي منهنجو ڪمال اهو آهي جيڪڏهن چوريء ڪندي توهان پڪڙجي پئو. ۽ توهان تي سزا لڳي هٿ ڪپڙ جي. مان رڳو ڪنڌ سان ائين نهه ڪيان، سزا ڪا لڳي. چورن چيو ته ڀلا اڄ ته ٻئي هٿ آهن جنهن ۾، کاٽو ئي ٿا محمود غزنوي جي گهر کي هڻون. بسم الله هليا. آڏو ڪتي ڪئي ڀونڪ. محمود غزنوي ٿو پڇي ته ڪتو ڇا ٿو چوي؟ همراهه ٿو چئي ته ڪتو ٿو چوي ته محمود غزنوي گڏ ٿو وڃي. ٻيا ڇا ٿا چون ته هلڙي لوٺيا. محمود غزنوي اسان وانگر ٽوهيو جو هن مهل اسان ٽوهيو بازاري ويا کيتيون پيا ماپين. هو هن مهل ستو پيو هوندو. بابا سائين چوندا آهن ته سائين مولانا محمد قاسم سومرو فرمائيندا آهن ته حقيقت کي به نه ڪيو. ڇو ته ان جو اندر اهڙو ڪارو ٿي چڪو هوندو جو ان کي حقيقت به سمجهه ۾ نه پئي اچي. اڳتي هليا. ڪوٽ کي هلي ڦريو ٿي مان مال هتي. محمود غزنوي چيو، مون کي دل کي ڌڪ لڳو آ، مال ته هتي ئي آ. همراهه چڙهيو، خبر ئي ڪانه پئي مٿان چوري ڪري موٽي آيو. هاڻي حساب وڌي ڪڍي. محمود غزنوي چيو، هاڻي ڳالهه ٻڌو، اڄ کان پوء پنهنجو جوڙ ٿيو پڪو. ادريس هيو، ڪاٿي ويندا هو، ڪنهن جا پٽ هو، نالا ڇا اٿن؟ سڀاڻي ڪاٿي داء لڳي ته ڪنهن کي سڏي ٿو وٺو. ڇوڙن به ٽيڳر ڪري دير ڪانه ڪئي سين، سومر خان جاڙي کان رهي ويو. فلاڻي جاء تي ويٺو آهيان، فلاڻي گلي، فلاڻو ڳوٺ. ٺيڪ آ. ڪنهن به لکي. صبح جو چوپ جو ٿي پوڻ، محمود غزنوي جي گهر کي کاٽ لڳي وئي. محمود غزنوي چيو ته هيڏي هوڏي وڃڻ جي ضرورت ڪانهي، ڪي چار همراهه انهن کي وٺي اچو. آيا. محمود غزنوي ڇا تي توهان بدمعاشي ڪئي آ، توهان ملڪ جو امن امان ٿا خراب ڪريو. سو توهان کي سزا آهي. توهان جا هٿ ڪپبا. تو جنهن چيو ته هڪڙو دفعو ڏسان ته وري نه وسرندو. ان جو جيئندا قبلا جيڪڏهن ناراض نه ٿي ته عرض ڪريان. هي چئو ڇاهي؟ هي چئي جيڪڏهن اسان کي سزا لڳندي ته رات تون به اسان سان گڏ هجين. توکي به سزا ضرور لڳندي. چيو ته هاڻي ڳالهه ٻڌ. اسان پنهنجا ڪمال ڏيکاري ڇڏيا. تنهنجو به وائي. تون به پنهنجو ڪمال ڏيکار. محمد غزنوي وعظ نصيحت ڪري هن کي چيو ته هلو آئنده اهڙي غلطي نه ڪر. ٻيا والد صاحب حضرت سيدنا محمد قاسم سومرو صاحب اها ڳالهه ڪري عرض ڪندا آهن اي رب ڪريم! اسان پنهنجي بندگيء جو ڪمال ڏيکاري چڪا آهيون. مولا! پنهنجو گهرڙو ڇڏي ڪري تنهنجي گهر ۾ اچي ويٺاسين. رب تنهنجي آڏو هٿڙا ڦيراياسين، تنهنجا سجدا ڪياسين، تنهنجا رڪوع ڪياسين. مولا! بندگيء جو ڪمال اسان ڏيکاري چڪا آهيون. هاڻي بخشش جو تون ڪمال ڏيکار ته مهل اسان جنت ۾ هلي وڃون. عزيزو! سيرت نبي صلي الله عليه وسلم جي عنوان سان دستار فضيلت جي موقعي تي هي پروگرام ٿي رهيو آهي. موضوعن ۾ ڏکي ۾ ڏکيو جيڪو موضوع آهي سيرت جو، ڇو ته خطيب جڏهن خطاب جي لاء ويهندو آهي ته هو پريشان هوندو آهي ته محبوب ڪريم جي سيرت شروع ڪيان ته ڪيان ڪاٿان؟ بچپن بيان ڪيان، هن ڳالهايو، ٽڪر ويهه، ٽڪر ويهه. بچپن بيان ڪيا، جواني بيان ڪيا، حسن بيان ڪيا، علم بيان ڪيا، اخلاق بيان ڪيا، رحمت بيان ڪيا، ڪيان ته ڪيان ڇا؟ ڇو ته سيرت هڪڙو اهڙو اٿاهه سمنڊ آهي، جيئن سمنڊ کي ڪو ڪنارو ڪونهي، ايئن سيرت جي موضوع کي ڪو ڪنارو ڪونهي. عرب جو شاعر هو. 40,000 شعر محبوبن ڪريم جي شان ۾ لکيل. 40,000 شعر محبوبن ڪريم جي شان ۾ لکيل ۽ اهي 40,000 شعر منهنجي محبوبن ڪريم جو معجزو هو. باقي ڪير ڪنهن جي لاء 40,000 شعر نٿو لکي سگهي. اهو سائينء جو معجزو هو. 40,000 شعر لکي پڇاڙيء ۾ جيڪي لفظ لکيا. چيسين منهنجا محبوب ڪريم، منهنجو قلم ڦٽل، منهنجي مس ڦٽل، منهنجو ڪاغذ ڦٽل، محبوب مان ڦٽي پيو هان تنهنجو شان اڃا مٿي. حضرت سائين مولانا عبدالهادي دينپوري، مولانا عبدالشڪور دينپوري هوندو هو نه، اهو دينپوري جي گاديء جو هوندو هو، گاديء جو وڏو هوندو هو سائين عبدالهادي، عجيب لفظ پيا هئا. عجيب لفظ پيا فرمائن الله اڪبر. فرمايو ست سمنڊ مس بڻايا، ساري ڪائنات جا وڻ قلم بڻايا، آسمان کان ملائڪ لهي اچن، منهنجي محبوبن ڪريمن جي سيرت ڪرڻ شروع ڪن. فرمائي ست سمنڊ سڪي ويندا، وڻ قلم جي صورت ۾ ڪسي ختم ٿي ويندا، ملائڪ ٿڪجي پوندا، ليڪن منهنجي محبوبن ڪريمن جي رخساري انور جي تعريف ڪانه کوٽندي. عزيزو! اڄوڪو هي جيڪو موضوع آهي، اهو آهي معراج مصطفيٰ صلي الله عليه وسلم. معراج رسول الله صلي الله عليه واٰله وسلم جي شان جو اظهار آهي. رسول الله صلي الله عليه واٰله وسلم جي ذات اقدس کي ٻه عظمتون مليون، ٻه عظمتون جيڪي عالمي عظمتون هيون. ٻه عظمتون جيڪي عالمي جيڪي محبوبن ڪريمن کي مليون، ٻئي ڪنهن کي ناهي مليون. اهو توجه ڪجو. هڪڙو معراج جي عظمت آهي، ٻيو قيامت جي ڏهاڙي هن ساري امت جي سفارش جي عظمت آهي. اهي ٻه عظمتون ٻن ڳالهين جي ڪري مليون. اهي ٻه عظمتون ٻن ڳالهين جي ڪري مليون. هڪڙو معراج جي عظمت آهي. محبوبن ڪريمن جو رب ڪريم جي ذات جي آڏو عاجزي اختيار ڪرڻ جي ڪري رب ڪريم محبوبن ڪريمن کي معراج جي سعادت نصيب فرمائي. عاجز سڀ پيغمبر آهن، تڪبر ڪنهن کي به ڪونهي. پر جنهن انداز سان آمنه جي لال پنهنجي عاجزي رب ڪريم جي آڏو ظاهر ڪئي، والله آمنه جا لال نماز پيا پڙهن، نماز، نماز ايتري پڙهيائون، ايتري پڙهيائون جو قدم مبارڪ سجي پيا وڃن، والله ايتري قدر جو رب ڪريم کي چوڻو پئجي ويو، محبوب! ڪجهه گهڙي آرام به ڪر، ڪجهه گهڙي وقفو به ڪر، آرام به ڪر ۽ نماز بندگيء جي آخري اسٽيج آ. بندگيء جي عاجزي جو آخري اسٽيج نماز آ. توجه ڪجو. ان انعام ۾ رب ڪريم معراج جي سعادت نصيب فرمائي. ٻيو ساري ڪائنات جي سفارش. اها سفارش جيڪا ٿي، سفارش جي سعادت جيڪا ملي. هن مخلوق جي آڏو عاجزيء جي ڪري ملي آ. توجه ڪجي. عاجزي سڀ ڪو ڪندو پر عاجزي ڏسبي آهي رتبي جي حساب سان. هاڻي توجه ڪجي هيڏي. اسان جا مرشد آهن سائين استاد سائين مولانا مير محمد صاحب. توهان مان ڪير وڃي سائين جي مدرسي ۾. سائين توهان جي لاء اٿي بيهي. پاڻيء جو گلاس توهان کي پاڻ پياري. توهان جڳ جهان جي آڏو ڳالهه ڪندو. سائين استاد سائين مولانا مير محمد صاحب جي لاء اٿي بيٺو. سائين سائين پنهنجي هٿن سان وڃي پاڻي پياريو. هي ڇا آهي؟ اصلي آهي رتبو. رتبو ايڏو وڏو آ جو حيرت پئي لڳي. توجه ڪجانء. آمنه جا لال، رب ڪريم فرمايو محبوب! جيڪڏهن توکي پيدا نه ڪيان ته ساري ڪائنات پيدا نه ڪيان ها. هي سج، هي چنڊ، ساري ڪائنات جو نظام تنهنجي صدقي آ. والله! اها هستي صحابه فرمائن ٿا، محبوب ڪريم جڏهن اسان سان گڏ مجلس ۾ ويهندا هئا ته خبر ڪانه پوندي، ٻاهرين ايندڙ ماڻهو کي خبر ڪانه پوندي ته آقا ڪهڙو آ، غلام ڪهڙو آ. ٽين ڳالهه، مڪي جي ڪافرن اهو پاڻ ۾ واعدا وعيدا ڪيا رسول الله صلعم جي باري ۾ صحابه جي باري ۾ ته هنن کي هتان هن دائري مان ڪڍڻو ناهي متان هنن جو فيض ٻاهر ٿئي هنن جو چرڻ پرڻ سرو ختم. شعب ابي طالب ۾ ٽي سال پورا آمنه جي لال کي صحابه جي سميت قيد ڪيو ويو. ماني بند، پاڻي بند، رستا بند، ڳالهائڻ ٻولهائڻ بند. والله انتهائي سختيء جو عالم آ. رب ڪريم فرمايو، محبوب! ان مع العسر يسرا محبوب پريشان نه ٿي، ڏٺو رب ڪريم سختين جي پويان سک به آڻيندو آ. الله اڪبر! رب ڪريم محبوبن ڪريم کي فرمايو، محبوب! مان رب ڪريم توسان وعدو ڪيو آ، ورفعنا لڪ ذڪرڪ او منهنجا محبوب! تنهنجي شان کي، تنهنجي عزت کي، تنهنجي عظمت کي بلندي بالا ڪندس. محبوب! توکي اهڙي عزت عطا فرمائيندس، اهڙو شان عطا فرمائيندس جو دنيا سڀ هيٺ رهجي ويندي، تون سڀني کان مٿي. دنيا سڀ هيٺ رهي، تون سڀني کان مٿي. الله پاڪ جبرائيل عليه السلام کي فرمايو، جبريل! وڃ منهنجي محبوب کي معراج جي لاء وٺي اچ، منهنجي محبوب کي ديدار جي لاء وٺي آ، مهمانيء جي لاء وٺي آ، عظمت جي لاء وٺي آ. الله اڪبر. جبرائيل اٿيو، چيسين وڃان ٿو. الله پاڪ فرمايو، جبريل! انتظار ڪر. الله ڇا جي ڪري؟ رب ڪريم فرمايو، جبريل! پهريان منهنجي محبوب جي مجلس جا آداب ته سکي وڃ. الله پهريون دفعو ٿو وڃائي. پهريون دفعو وڃائي جو آداب پيو سيکاري. الله پاڪ فرمايو، جبريل! موسيٰ ڪليم ڪونهي ڪو، جنهن کي يا موسيٰ ڪري سڏ ڪندين، ابراهيم خليل ڪونهي ڪو، جنهن کي يا ابراهيم ڪري سڏ ڪندين، عيسيٰ روح الله ڪونهي ڪو، جنهن کي يا عيسيٰ ڪري سڏ ڪندين. جبريل! دروازي کڙڪائڻ جي توکي اجازت ڪانهي ڪا، نالي کڻڻ جي توکي اجازت ڪانهي ڪا، سڏ ڪرڻ جي توکي اجازت ڪانهي ڪا. رب ڪريم ڪرڻو ڇاهي؟ الله پاڪ فرمايو، جبريل! جنهن گهر ۾ منهنجو محبوب هجي، ان گهر جي ڇت تي چڙهي وڃجانء، ڇت کي سوراخ ڪري اندر داخل ٿجانء. ڇت کي سوراخ ڪري اندر داخل ٿجانء. سامهون ڇو نه؟ در مان ڇو نه؟ در مان اچي ور. الله سائين مٿان اچ. محبوب ڪريم ان رات جنهن گهر ۾ ستا پيا ها، اهو گهر هيو حضرت بي بي ام هاني جو. ڪنهن جو؟ ڳالهائي ٿو ڪنهن جو؟ حضرت بي بي ام هاني جو. ام هاني هن ٻه. هڪڙي ام هاني آهي حضرت علي سائين جي ڀيڻ، سائين جن جي سوٽ. ٻي ام هاني آهي رسول الله صلعم جي پڦي. سائين جن جنهن گهر ۾ هيا اها سائين جن جي پڦي هئي. پر هڪڙي فرقي واري چيو ته نه. اها سائين جن جي سوٽ هئي. انهيء ڳالهه ڪرڻ جو اڃا مقصد ٻيو آهي. سمجهو ٿا نه ڳالهه؟ پر اها سائين جن جي ڇا هئي؟ پڦي هئي. توجه ڪجو. الله پاڪ ڇت کي سوراخ ڪري اندر اچي. ڇا جي ڪري؟ معراج مصطفيٰ. مصطفيٰ آهي. معجزو چئبو ان کي آ، جيڪو ساري ڪائنات کي عاجز ڪري ڇڏي، دنيا ڏسندي رهجي وڃي، اهڙي ادا ڪرڻ کان لاچار هجي. ان ڪري هاڻي هن معراج ۾ هر اها ادا ٿيڻي آ، جيڪا ساري ڪائنات کي عاجز ڪري ڇڏي، حيران ڪري ڇڏي. جبرئيل امين کي رب ڪريم فرمايو، ڇت کي سوراخ ڪري اندر اچجانء، ڇا جي ڪري؟ جبرئيل کي سورٺ جي پر هيا، 600 پر هيا، 600 گهڻا؟ توهان ٿورو ڳالهائيندو ته مون کان به ڳالهائڻ نه ٿيندو. پر گهڻا هيا؟ 600 پرن واري جبرئيل کي الله پاڪ ڇت کي سوراخ ڪري اندر اچجانء. حڪم ڪنهن جو هوس؟ حڪم ڪنهن جو هوس؟ الله جو. پر جبرائيل کي جيڪڏهن الله سين حڪم ڪري، جبرائيل کي جيڪڏهن الله سين حڪم ڪري ته هن سوئيء جي سوراخ جي پاکڙي مان گذري وڃ، گذرندو ته ڪونه گذري ويندو. جنهن جاء تي معراج محبوبن ڪريمن جي عظمت جي نشاني هئي، ان جاء تي معراج الله جي توحيد جي نشاني هئي. جبرائيل هيٺ آيو، الله هاڻي ڇا ڪندو؟ رب ڪريم فرمايو، جبريل! آواز ناهي ڪرڻو، سڏڙو ناهي ڪرڻو، الله ڪرڻو ڇا کي؟ رب ڪريم فرمايو، جبريل! پنهنجا نوراني پر، نوراني پر، منهنجي محبوبن ڪريمن جي قدمن جي ترن سان وڃي گسائجانء. اتارجانء نه، آواز نه ڪجانء. پنهنجا نوراني پر محبوبن جي پيرن جي قدمن جي ترن سان وڃي گسائي. پر پر به ڪهڙو؟ مٿيون مٿيون. پر ڪهڙو؟ هيٺيون نه، هيٺيون ڇو نه مٿيون ڇو؟ هيٺيون ڇو نه مٿيون ڇو؟ توجه ڪجانء. مٿيون مٿيون پر ان جي لاء جيئن جبريل محبوبن ڪريمن جي قدمن مبارڪن کي مٿيون پر هڻندو اوترو جبريل کي محبوب جي قدمن ۾ جهڪڻو پوندو. ۽ جبريل کي جهڪائي جهڪي اٿاري. سائين جن فرمايو ته مون کي اٿاري ڪري مسجد الحرام ۾ وٺي آيا. حطيمه واري جاء تي ڪعبة الله جي سامهون حطيمه واري جاء تي مون کي سمهاريو ويو. منهنجي سيني کي کوليو ويو. دل کي ٻاهر ڪڍيو ويو. ان دل کي آب زمزم سان ڌوتو ويو. ان کان پوء انوارات جو هڪڙو پيالو هيو. انوارات جو هڪڙو پيالو هيو. اهو منهنجي قلب اطهر ۾ وڌو ويو. ان کان پوء منهنجي دل کي بند ڪيو ويو. سمجهو ٿا نه؟ انوارات جو هڪڙو پيالو هيو. جيڪو منهنجي قلب اطهر ۾ وڌو. مان توهان کان پڇان ٿو ته انوارات ڪا اهڙي شيء آهي جيڪا کڻجي؟ ڳالهايو ٿورو. ڪانهي. نماز پڙهندا آهيون نه؟ ڇا ملندو؟ ثواب. ڳالهايو ٿورو. ثواب ملندو. ثواب ڪا اهڙي شيء آهي جيڪا کڻجي؟ روزو رکيوسين ڇا ملندو؟ ثواب ڪا اهڙي شيء آهي جو کڻجي؟ نه. توجه ڪجانء. ان انوارات کي نماز جا انوارات، روزي جا انوارات، زڪوات جا انوارات، ذڪر جا انوارات، قرآن جي تلاوت جا انوارات، هن جاء تي ان کي صورت ڪانهي ڪا، ليڪن قيامت جي ڏهاڙي جنت ۾ صورت، جنت ۾ حورن جي شڪل ۾ انوارات کي صورت ملندي. جنت جي کاڌن ۾ صورت ۾ انوارات ايندا، توجه ڪجانء، رب ڪريم جي ذات جي ديدار جي صورت ۾ انوارات ايندا. محبوبن ڪريمن کي هي جهان ڇڏي مٿي جهان ۾ وڃڻو. هي جهان ٻيو آ، مٿيون جهان ٻيو آ، ان ڪري انوارات وڌا ويا. توجه ڪجانء، رسول الله صلي الله عليه وسلم واقعي اهو ٻڌايو آ. سائين جن فرمايو ته مان جنت ۾ بلال جي جتيء جو آواز ٻڌو. جنت ۾ بلال سائين جي جتيء جو آواز ٻڌو. جنت ۾ فلاڻي صحابيء جي قرآن مجيد جي آواز تلاوت جو آواز ٻڌم. سائين فرمايو جنت ۾ مان ملائڪن جي لکڻ جو آواز ٻڌو. توجه ڪريو ڏي عجيب ڳالهه ٿو ٻڌايان توهان کي. جنت ۾ ملائڪن جي لکڻ جو آواز ٻڌم. هاڻي ٿورو توجه ڪريو. هاڻي هيڏو توجه ڪريو. مان لکان ٿو توهان جي سامهون. مان هي نالو لکيو آهي. توهان کي آواز ٻڌڻ ۾ آيو؟ مون کي ئي ڪونه آيو ته توهان ڳالهايو. لکيم به توهان جي سامهون، لکيو به لائوڊ ۾ اٿم، پر توهان کي آواز. مڪي ۾ به توجه به ڇو ته محبوبن ڪريمن فرمايو، جنت ۾ جڏهن جنتي داخل ٿيندو، الله پاڪ هر جنتي کي چاليهن مردن جي طاقت ڏيندو. اها طاقت رڳو ٽوڙڻ جو نالو هوندس. ٽنگن ۾ طاقت نه هوندس، سيني ۾ طاقت نه هوندس، اکين ۾ به ايتري طاقت هوندي، ڪنن ۾ به ايتري طاقت هوندي، نڪ ۾ ايتري طاقت هوندي، دل دماغ ۾ ايتري طاقت هوندي، توجه ڪجانء. موسيٰ عليه السلام عرض پئي ڪيو، مولا! ديدار ڪراء. رب ڪريم فرمايو، ڪليم! ديدار نه ڪري سگهندين. رب ڪريم عجيب لفظ فرمايو، فرمائي، لن تراني، ڏسي ڪونه سگهندين. ڇا ٿي؟ هاڻي توجه ڪجو. عجيب لفظ الله سائين فرمايو. ڏسي نه سگهندين. معنيٰ اهڙو لفظ الله سائين فرمايو جو اميد جو دروازو ئي بند ڪري ڇڏيو. اميد جو دروازو ئي بند نه ڏسي سگهندين. هاڻي توجه ڪجو. اهڙو دروازو بند آ. جيڪڏهن مان تيز لهجي ۾ چوان، تيز لهجي ۾ چوان ته به دروازو بند آ. پر جيڪڏهن نرم لهجي ۾ چوان ته به دروازو بند آ ته به کلي نه سگهندو. هاڻي توجه ڪجو ٻڌي. نه ڏسي سگهندين. عام ٿو ڳالهه ڪيان نه توجه ڪيو. تيز لهجي ۾ چوان ته به دروازو بند آ پر نرم لهجي ۾ چوان ته به دروازو کلي ڪونه نه ڏسي سگهندين. بابلا ڪونه ڏسي سگهندين ته به دروازو بند آ. توجه ڪجو ڇو؟ فرمائي هي ڪليم آ، هي حبيب آ، ڪليم ان کي چئبو آ جيڪو گهر ڪري، فرمائي رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. مولا منهنجي سيني کي کول، ڪليم ان کي چئبو آ جيڪو گهر ڪري مولا منهنجي کي سيني کي کول، ليڪن هي حبيب آ، حبيب ان کي چئبو آ جيڪو گهر نه ڪري، رب ڪريم فرمايو تون حبيب آ، تون چپ نه چورجين، تون زبان نه کولجين، اسان چوڻ کان سوا تنهنجي سيني کي کولي ڇڏيو، الله ڪيئن؟ فرمائي الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذي انقض ظهرک ورفعنا لک ذڪرک. ها هيڏانهن اصرار آ، هيڏانهن انڪار آ، ڪليم اصرار پيو ڪري رب ديدار ڪرائڻ، هيڏانهن انڪار آ، الله اڪبر. بالآخر رب ڪريم فرمايو، ڪليم! هاڻي ائين پيو ڪيان، نوراني تجلي مان طور سينا جبل تي نازل پيو ڪيان، ڪليم! جيڪڏهن ان طور سينا جبل جي جيڪڏهن تجلي برداشت ڪري سگهين، معاملي کي اڳتي هلايون ٿا ورنه معاملي کي هتي بند ٿا ڪيون. الله اڪبر! الله پاڪ جي آڏو ڪليم عرض ڪيو، رب منظور! توجه ڪجين، جڏهن رب ڪريم پنهنجي نوراني تجلي طور سينا جبل تي نازل فرمائي، حضرت موسيٰ عليه السلام بي تاب ٿي پيو، بيهوش ٿي پيو، جڏهن اک کلي، حديث ۾ ايندو آهي، طور سينا جبل تي نوراني اکرن سان لکيو پيو هيو، يا موسيٰ لا تقرب مال اليتيم، او موسيٰ هي مون رب ڪريم جو ديدار يتيم محمد جو حق آ، يتيم جي مال جي ويجهو نه وڃجانء. سبحان الله. يتيم جي مال جي ويجهو نه وڃجانء. الله اڪبر مومن ڪريمن فرمايو مون کي وٺي آيا براق سائين براق کي جو ڏٺم ته مان حيران ٿي ويس چيم اهڙو حسين جانور مان زندگي ۾ ساري گهڙي ڏٺي ڪانه. سائين فرمايو خچر کان ٿورو وڏو، گڏهه کان ٿورو ننڍو پر سفيد اڇو. ان وقت جو ان وقت آمنه جي لال هٿڙا کڻي دعا پئي ڪئي مولا پنهنجي محبوب جي اڄ عرض ۽ التجا قبول فرما. اللهم صل علي محمد وعلي. مخدوم محمد هاشم ٺٽوي رحمة الله لکيو آهي، جنهن ڳالهه سان الله سائين روڪيو آهي، ان جو رڪجڻ فرض آهي، اهو نه ڪرڻ فرض آهي ۽ جنهن ڳالهه جو حڪم ڪيو اٿئي ته ڪيو، ان جو ڪرڻ فرض آهي. زنا نه ڪجانء، نه ڪرڻ فرض آهي. وياج نه کائجانء، نه کائڻ فرض آهي. گلا نه ڪجانء، گلا نه ڪجانء، نه ڪرڻ فرض آهي. توجه ڪجانء. نماز پڙهجانء، پڙهڻ فرض. روزو رکجانء، رکڻ فرض. زڪوات ڏجانء، ڏيڻ فرض. توجه ڪجانء. حج ڪجانء، ڪرڻ فرض. انهن فرضن مان هڪڙو فرض هن امت تي محبوبن ڪريم جي مٿان درود پڙهڻ به آهي. توجه. پر هن حڪم ۽ هن حڪم ۾ ڏينهن رات جو فرق آهي، انداز جو فرق آهي. نماز جو حڪم ڪيائين، حڪم پهريان، ترغيب پوء آ. روزي جو حڪم پهريان، ترغيب پوء آ. زڪوات جو حڪم پهريان، ترغيب پوء آ. فرمائي يا ايها الذين آمنوا ڪتب عليڪم الصيام ڪما ڪتب علي الذين من قبلڪم لعلڪم تتقون فرمائي اي ايمان وارؤ! مان رب ڪريم توهان تي روزو فرض ڪيو آهي. الله اهو روزو ڇا ڪي؟ فرمائي صبح کان وٺي شام تائين بک به ڪاٽڻي آ اڃ به ڪاٽڻي آ. مولا ڏوهه ڪهڙو ڪيو آ جو بک ۽ اڃ پيو ڪاٽائين؟ رب ڪريم فرمايو، اهو ان ڪري جنهن جو توهان متقي ۽ پرهيزگار ٿي پئو. حڪم پهريان، ترغيب پوء آ. نماز جو حڪم پهريان، ترغيب پوء آ. ليڪن جڏهن درود جو وارو آيو، درود جو وارو آيو، ان درود ۾ ترغيب پهريان هي حڪم بعد ۾. ڏاڍيان چوندس سبحان الله. ڪيئن؟ فرمائي ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما فرمائي بيشڪ الله ۽ ان جا ملائڪ صلات ٿا موڪلين پنهنجي محبوب تي، اي ايمان وارؤ! توهان منهنجي محبوب تي صلات به موڪلجو ته سلام به موڪلجو. پاڻ تي ڪم هڪڙو رکي اسان تي ٻه. پاڻ تي ڪم هڪڙو اسان تي ٻه. توجه ڪجانء. عجيب انداز. فرمائي، نماز توهان کي پڙهڻي آ مان رب نماز کان پاڪ، روزو توهان کي رکڻو آ مان رب روزي کان پاڪ، حج توهان کي ڪرڻو آ مان رب حج کان پاڪ، زڪوات توهان کي ڏيڻي آ مان رب زڪوات کان پاڪ، طواف توهان کي ڪرڻو آ مان رب طواف ڪرڻ کان پاڪ، ليڪن جڏهن درود جو وارو آيو، الله پاڪ فرمايو، دنيا وارؤ! ان ڪم جي شروعات ئي مان رب ڪريم پاڻ کان ٿو ڪيان. توجه ڪجو. صحابي سڳورو رسول الله صلعم جي خدمت ۾ حاضر ٿيو. عرض ڪيائين، آقا! سهڻا! اسان توهان تي سلام ته پڙهندا آهيون، ليڪن آقا! اسان توهان تي درود ڪيئن پڙهون؟ چئو نه سبحان الله. سلام ڪيئن پڙهندا آهيون؟ عرض ڪندا آهيون، التحيات لله والصلوات والطيبات السلام عليک السلام عليک ايها النبي ورحمة الله وبرڪاته آقا اسان توهان تي صلات پڙهندا آهيون پر توهان تي صلات ڪيئن پڙهون؟ چئو نه سبحان الله. آقا انعامدار فرمايو، ٻچا! هيئن چوندا ڪيو، توجه ڪر، هيئن چوندا ڪيو، عرض ڪندا ڪيو، اللهم صل علي او منهنجا رب ڪريم، اللهم صل علي اي اسان جا رب ڪريم، اسان جو عرض قبول فرما، التجا قبول فرما، معنيٰ چئو ڇا پيو چوين، رب عرض ۽ التجا ئي آهي، صل علي محمد، اسان جي محبوب جي شان کي وڌائي. ڏاڍيان لکي سبحان الله. ماڻهو ٿو چوي رب ڪريم کي، ماڻهو ٿو چئي رب ڪريم کي، مولا اسان جو عرض اهو آ، اسان جي محبوب جي شان کي وڌائي. رب ڪريم فرمايو ٻانها! تو گهر ڪئي، مان پنهنجي محبوب جي شان کي وڌائي ڇڏيو. الله ڪيئن وڌائي؟ رب ڪيئن ٻڌائي؟ فرمائي والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعڪ ربڪ وما قليٰ وللآخرة خير لڪ من الاوليٰ. ان جاء تي الله تبارڪ و تعاليٰ پنهنجي محبوب لاء فرمايو، وللآخرة خير لڪ من الاوليٰ محبوب! تنهنجي پوئين زندگي پهرين زندگيء کان اعليٰ هوندي. توجه! ڇا مطلب؟ محبوب! جيئن وقت گذرندو ويندو تيئن تنهنجو شان وڌندو. ان جاء تي الله پاڪ پنهنجي محبوب کي ڪاف سان سڏ ڪيو. ما ودعڪ ربڪ وما قليٰ وللآخرة خير لڪ. پير صاحب لکيو آهي، پير صاحب ذوالفقار لکيو آهي. وللآخرة خير لڪ. ان جي تي ڪاف مان مراد محبوب صرف تون ٻيو ڪوئي نه. هيڏي توجه توهان جي ڳالهه مان آخري ڳالهه ٿو ڪيان سائين هيڏي توجه ڪيو ٿورو اهم ڳالهه ٿو ڪيان. ان جاء تي الله پاڪ پنهنجي محبوب کي ڪاف سان سڏ ڪيو. ما ودعڪ ربڪ وما قليٰ وللآخرة خير لڪ. پير ذوالفقار لکيو ته ڪاف مان هتي مراد محبوب صرف تون ٻيو ڪوئي نه. ڪيئن سڏ ڪيائين؟ فرمائين والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعڪ ربڪ وما قليٰ وللآخرة خير لڪ من الاوليٰ ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ الم يجدڪ يتيما فآويٰ ووجدڪ ضالا فهديٰ ووجدڪ عائلا فاغنيٰ فاما اليتيم فلا تقهر واما السائل فلا تنهر واما بنعمة ربڪ فحدث فرمائي الم نشرح لڪ صدرڪ ووضعنا عنڪ وزرڪ الذي انقض ظهرڪ ورفعنا لڪ ذڪرڪ فرمائي يا ايها المدثر قم فانذر وربڪ فڪبر وثيابڪ فطهر او رب ڪريم 1,24,000 انبياء تو ڪنهن کي ڪاف سان سڏ ڪونه ڪيو پنهنجي محبوب کي ڪاف سان سڏ ڪئي ڇا جي ڪري رب ڪريم فرمايو دنيا وارؤ محبوب به مون کي ڪاف سان سڏ ڪيو آ ان ڪري مان به ته پنهنجي محبوب کي ڪاف سان سڏ ڪيان. ڪيئن سڏ ڪيائين؟ محبوب ڪريم الله پاڪ فرمايو، محبوب ڪريم کي عرض ڪيو، سبحانڪ اللهم وبحمدڪ وتبارڪ اسمڪ وتعالي جدڪ ولا اله غيرڪ اللهم انا نستعينڪ ونستغفرڪ ونؤمن بڪ ونتوڪل عليڪ ونثني عليڪ الخير ونشڪرڪ ولا نڪفرڪ ونخلع ونترڪ من يفجرڪ اللهم اياڪ نعبد ولڪ نصلي ونسجد واليڪ نسعي ونفد ونرجو رحمتڪ ونخشي عذابڪ ان عذابڪ بالڪفار ملحق واياڪ نعبد واياڪ نستعين. وما علينا الا البلاغ.